أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دەرسىمىزنىڭ كېلىپ توختاپ قالغان يېرىمىزدىن داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز ئىنشائاللا. ئۇسىمۇ توختاپ قالغان يەر، دالالەت بىتتەزەممۇن دېگەن شۇنى توختاپ قاپتۇق. ومثال ما يدل بالتضمن كالإنسان. بىراز يوغانتايمەن. ومثال ما يدل بالتضمن كالإنسان إذا دل على أحدهما، أي على الحيوان أو على الناطق. وإنما سميت هذه الدلالة تضمنا لأنه يدل على الجزء الذي في ضمنه، فيكون دالا على ما في ضمنه. خوش، ئەمدى، تاداممۇن بىلەن ئۇقتۇرغان دالالەت قىلغان نەرسە مىسالى نېمە دېسە، ئىنسانغا ئوخشاش، قاچان ئۇقتۇرسا ئىنسان ئىككىسىنىڭ بىرسىگە، ئۆزىنىڭ ماھىيىتىنىڭ مەنىسىنىڭكى ئىككىسىنىڭ بىرسىنى ئۇقتۇرۇپتۇ. ئىنساننىڭ ماھىيىتى نېمە؟ يا ھايۋان، يا نېمە؟ ھايۋان ناتىق. سۆزلەپ تۇرىدىغان بىر جانلىق. بۇ ماھىيەت. ماھىيەت دېيىشى ئەمدى بىر نەرسىنىڭ ماھىيىتى تۈگىدى دېگەن گەپ، ئۇ نەرسە تۈگىدى دېگەن گەپ. ئىنسان بۇ جانسىز، ھاياتلىقسىز ياشىيالمايدۇ. بىر نەرسىنى، مەسىلەن، ئۇقتۇرماقچى بولغان بولسا، سۆزلىمەي تۇرۇپ ياشاپ بولماق، بۇمۇ بىر زور ئەمدى. قىسمەن تىل تۇتۇلۇپ قالغان قېرىنداشلار بار. بۇنداق ئىنسانلار بولىدۇ. بۇ نادىر ئەھۋال. ئەسلىدە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇنىمۇچۇ ناتىق ياراتقاندا، پەسىھ، مۇنداق، نېمە قىلغان، ناتىق ياراتقان، سۆزلەيدىغانمۇ ياراتقان. لېكىن ئاشۇمۇ ئەمدى ئىلتىزامەن، مۇنداق، نېمىدە، دالالەت بىل ئىلتىزام تەرىقىدە قارىماققا نېمە بولغان بولسىمۇ، ئەبكەم بولغان بولسىمۇ، ئەسلىدە بۇ ناتىق ئۇمۇ. ئۇ ناھايىتى نادىر ئەھۋال. دېمەك، بۇ ئىنسان ھاياتسىز نېمە بولىدۇ؟ جاماتقا ئايلىنىپ كېتىدۇ. ئۇ ئىنساننىڭ ئۆزىنى ھاياتى بولمىغان ئادەمنى ئىنسان دېگىلى بولمايدۇ. جامات، خالاس، جاماتقا ئايلىنىپ كېتىدۇ. ناتىقسىز ھەم شۇنداق. ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، ئۇنىڭدىن باشقىچۇ ئىنساننىڭ ماھىيىتى بولالمايدۇ. ماھىيىتى ھاياتلىق يا ناتىقلىق. ئىككىسى ئىنساننىڭ ماھىيىتى، مەنىسى. مەسىلەن، ئىنسان ھايات بولمىسا، ھايات نېمە، ئىنسان بولالماي، جاماتقا ئايلىنىپ كېتىدۇ. ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، قول كېسىلىپ كېتىپ قاپتۇ. ئۇنى ئادەم ئەمەس دېگىلى بولامدۇ؟ ياق، يەنە ئادەم، بىرەر قول بولماپتۇ. يا بىرەر پۇت كېسىلىپ كېتىپ قاپتۇ. يا بىر قۇلىقى تۇتۇلۇپ قاپتۇ، قۇلىقى پاڭكەن. ۋەلئىيازۇبىللا. ئۇمۇ يەنە ئادەم، ئۇ ئىنسان دېگىلى بولىدۇ. بىرەر كۆزىدىن ئايرىلىپ كېتىپ قاپتۇ. مەسىلەن، ۋە ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، ھەر خىل بىر خىل ئەزالار بىر قانچە بولۇپ قاپ قالسىمۇ، يەنە ئۇ نېمە؟ ئىنسان سادىق كېلىدۇ. ئەمما ھاياتلىقتىن ئايرىلىپ كېتىپ قاپ قالسىچۇ، ئۇ ئىنسان دېگىلى بولمايدۇ. ناتىق ھەم شۇنداق. بۇ ئىنساننىڭ پۈتۈن ھاياتى بىر-بىرسى بىلەن، ئۆزى بىلەن ئۆزى، ئۆزى بىلەن قېرىندىشى، ئۆزى بىلەن ياراتقۇچىسى ئارىلىقىدىچۇ تىل ئارقىلىق، پاساھەت ئارقىلىق كۆڭلىدىكى نەرسىنى ئىپادىلەپ، بايان قىلغان گەپ. بۇ بىر، بۇ كەمكۈتسىز بىر نېمە، ئالاھىدىلىك. خۇددى ھاياتقا ئوخشاشلا دېگەندەك. بۇ، دېمەك، بۇ ھايۋان، ھاياتلىق، ناتىقلىق، بۇ ئىنساننىڭ ماھىيىتى بولىدۇ. دېمەك، ئىنساننىڭ ماھىيىتى مۇشۇ. بۇ ئىنسان دېگەن كەلىمىنىڭكى تاداممۇن بىلەن ئىككىسىنىڭ بىرسىنى ئۇقتۇرۇپتۇ. يا ھاياتلىقنى ئۇقتۇرۇپتۇ، يا ناتىقلىقنى ئۇقتۇرۇپتۇ. دالالەت بىتتاداممۇن بولىدۇ دەيدۇ. بۇنى تاداممۇن دەپ ئاتالدى. نېمە ئۈچۈن؟ بۇ دالالەتنى دالالەت تاداممۇن دەپ ئاتىلىشى، چۈنكى ئۇقتۇردى. بۇ ئاشنىڭ مەنىسىنىڭ ئىچىدىكى بىر پارچىنى ئۇقتۇردى. ئۆزىنىڭكى بىر پارچىسىنى ئۇقتۇردى. ئىنساننىڭ مەنىسى ھايۋان ناتىقتى. مەنىسىنىڭ بىر پارچىسىنى ئۇقتۇردى. يا ھايۋاننى ئۇقتۇردى، يا ناتىقلىقنى ئۇقتۇردى. ئىككىسىنىڭ بىرسىنى ئۇقتۇردى. تاداممۇن، ئۆز قوينىغا ئالغان، ئۆزىنىڭ زىممىسىنىڭ ئىچىدىكى نەرسىنى ئۇقتۇردى. ئۇ ئوڭلاشقا بۇنى تاداممۇن، دالالەت بىتتاداممۇن دەپ ئاتىلىدۇ دەيدۇ. بۇ ئۇقتۇرغان بولدى، ئۆز قوينىدىكى نەرسىنىڭكى، ئۆزىنىڭكى زىممىسىنىڭ ئىچىدىكى بولغان نەرسىنى ئۇقتۇرغان بولىدۇ. ومثال الدلالة بالالتزام كالإنسان إذا دل على قابل العلم وصنعة الكتابة، وإنما سميت هذه الدلالة التزاما. دالالەت بىل ئىلتىزام دېگەننىڭ مىسالى نېمە دېسە، بۇ ئىنسانغا ئوخشاش، قاچان ئۇقتۇرسا بۇ ئىنسان قابىل ئىلم ۋە سەنئەتىل كىتابە. ئىنسان دېسەك، ئىنسان مۇنداق ئويلاپ باقساق، ھە، بۇ ئوقۇسا ئوقۇيالايدىغان مەخلۇق. باشقىلارنى ھەرقانچە نەچچە نەچچە يىل تەربىيەلەپ كەلسە، نەرسە ئوقۇتۇپ بولغىلى بولمايدۇ. بۇ ئىنسان ئەمدى، بۇ ئىنساندىكى دەرھال ئىنسان دەپ بۇ شۇنداق زېھنىمىزغا يۈگۈرۈپ كېلىدىغان نەرسە. ھە، ئىنسان دېگەن نەرسىچۇ، بۇ مەخلۇق بىر نەرسىنى ئوقۇسا ئوقۇيالايدۇ، ئۆگەنسە ئۆگەلەيدۇ، بىلمەكچى بولسا بىلەلەيدۇ. نېمىگە جۈرئەت قىلغان بولسا شۇنى قىلالايدۇ، دەپ. قابىل ئىلمى، ئىلمىنى قوبۇل قىلغۇچى دېگەن ئۇنى ئۇقتۇرغان ئوخشاش. ۋە سەنئەتىل كىتابە، ۋە يېزىق يازالايدىغان، ئۇنىچۇ، نەشر قىلالايدىغان سەنئەتىل كىتابە. بۇ خىل ئالاھىدىلىكنىمۇ، بۇمۇ ئىنساننىڭچۇ بىر نېمىسى، خۇسۇسىيىتى. بۇمۇ ئىنسان دەپ ئويلاپ بولغۇچىلىك ئارىلىقتا دەرھال زېھنىمىزغا چاپلىشىپ بېكىلام، لۇزۇم دېگەن ئىلتىزام چاپلىشىپ تۇرىدىغان دېمەكچىدە. ئاي، زېھنىمىز چاپلىشىپ دەرھاللاملا كېلىدىغىنى بۇ. بۇمۇ، بۇ لۇزۇمى دالالەت ئىلتىزام دېگەن مۇشۇ دەيدۇ. دالالەت ئىلتىزامنىڭ مىسالى ئىنسانغا ئوخشاش. قاچان ئۇقتۇرسا ئىنسان قابىل ئىلم ۋە سەنئەتىل كىتابەتنى ئۇقتۇرسا بۇنى دالالەتۇل ئىلتىزام دەپ ئاتىلىدۇ. چوقۇم بۇنى، ۋە ئىننەما سۇممىيەت ھازىد دالالەتۇ ئىلتىزامەن. بۇ دالالەتنى دالالەتۇل ئىلتىزام دەپ ئاتالدى. نېمە ئۈچۈن؟ چۈنكى لەپز ئۇقتۇرمايدۇ بۇ لەپز. لأن اللفظ لا يدل على كل أمر خارج عنه، بل يدل على الخارج اللازم له في الذهن. بۇنى دالالەت بىل ئىلتىزام دەپ ئاتىلىش سەۋەب، چۈنكى لەپز ئۇقتۇرمايدۇ. لەپز، ئۇ لەپزدىنچۇ سىرتقى ھەرقانداق بىر ئىشنى ئۇقتۇرمايدۇ. ئۇ لەپزدىن ھېچقانداق سىرت ئالاقىسى بولمىغان ئىنسان دەپ بولغۇچە ئىنسان ئۇچىدۇ ياكى ئىنسان بولسا، ئۈزىدۇ، بېلىقتەك، دېڭىزدىكىدەك ئۈزىدۇ، ئاسماندا ئۇچىدۇ دېگەندەك مەنىسىنى، ئۇ لەپزدىن سىرت مەنىسىنىچۇ ئۇنى ئۇقتۇرمايدۇ. بەلكىم ئۇقتۇرىدۇ، ماھىيەتتىن سىرت، بەل يەدۇللۇ ئەلەل خارىج دېگەنچۇ، ماھىيەتتىن سىرت، ماھىيەتەن ھايۋان ناتىقەنە. ماھىيەتنىڭ ئىچىگە كىرەلمەيدۇ، ئەمما ماھىيەتنىڭ ئۆزىگە لازىم. ئەلەل خارىجىل لازىمى. نەدە؟ ئاي لەپز ئۈچۈن زېھنىدە. زېھنىدا دەرھال يۈگۈرۈپ كېلىدىغان مۇشۇنداق لازىم بولغان خۇسۇسىيەت ۋە ئالاھىدىلىكنى ئۇقتۇرىدۇ. ماھىيەتتىن خارىجۇيۇ، ئەمما ئۇ ماھىيەتكىچۇ كېرەك، لازىم. ئۇچۇ خارىج كېرەكمۇ؟ ياق، خارىج ئەمەس، زېھىندە كېرەك. خارىجدا بىر-بىرسىگە زىتلىق بار. بۇنىڭ ئۆزىنى دالالەت بىل ئىلتىزام دەپ ئاتىلىدۇ دەيدۇ. وإنما قيد قوله على ما يلازمه بقوله في الذهن. ئەم بۇ يەردە مۇسەننىپنىڭ بۇ سۆزىنىچۇ، ئەلا ما يۇلازىمۇھۇ دېگەن بۇ سۆزنى قەيت قىلىندى. نېمە بىلەن قەيت قىلىندى يا قەيت قىلدى بولسا مەيلى. چوقۇم وإنما قيد قوله على ما يلازمه بقوله في الذهن. چوقۇم بۇ يەردە مۇسەننىپ قەيت قىلدى ئۆزىنىڭ سۆزىنى. ئەلا ما يۇلازىمۇھۇ دېگەن سۆزىنى، قايسى سۆزى دېسە، ئەلا ما يۇلازىمۇ دېگەن سۆزىنى قەيت قىلدى، باغلىدى، مۇنداق چىگدى. ئۆزىنىڭ زېھنى دېگەن سۆزلەرنى قەيت قىلدى. زېھنىدا دەپ، ما خارىج لازىم كەلمەيدۇ. خارىج ئىناتلىق بار ھېلى دېگەندەك زىتلىق بار. ئەما بىلەن بەسەرنىڭ ئارىسىدا، پۇتى بار ئادەم بىلەن يوقنىڭ ئارىسىدا زىتلىق بولغاندەك خارىجدا. ئۇنىڭ زىتلىقى بار. ئەمما زېھنىمىزچۇ لۇزۇمىيەت بار. لأن الملازمة الخارجية لو جعلت شرطا لم يتحقق دلالة الالتزام بدونها لامتناع تحقق المشروط بدون تحقق الشرط، واللازم باطل، فكذا الملزوم باطل، لأن العدم كالعمى يدل على الملكية كالبصر التزاما، لأن العمى يدل على عدم البصر عما من شأنه أن يكون بصيرا، مع أن بينهما معاندة في الخارج، لا يقال هذه الدلالة، لا يقال هذه الدلالة دلالة تضمنية، لأننا نقول العدم، لأننا نقول العدم مضافا إلى البصر فيكون البصر خارجا عنه فيمتنع أن يكون دلالة تضمنية. چۈنكى بۇ يەردە مۇسەننىپ ئۆزىنىڭ ئەلا ما يۇلازىمۇھۇ دېگەن سۆزنى تەرىپتىكى زېھنى دېگەن سۆز بىلەن قەيت قىلدى. سەۋەب نېمە؟ چۈنكى مۇلازىمەت لازىم تۇتۇش. مۇلازەمە، لازەمە يۇلازىمۇ. لازىم تۇتۇشۇش. مۇنداقچە ئېيتقاندا، فاعەلە يۇپائىلۇ، مۇشارەكەتنى ئۇقتۇرغان ئىككى تەرەپ يا ئىككىدىن جىقراق تەرەپنى لازىم قىلغان پېئىللار. باشقا پېئىلدەك ئەمەس. مەسىلەن، ئەكەلە، دارابە، ساللا، قەرەئە دېسەك، بۇ ھەممىسى ئۆزى يالغۇز. ئەمماچۇ، لازەمە، قاتەلە، خاسەمە، بۇ خىل پېئىللار تەرەپەيننى، ئىككى تەرەپنى لازىم تۇتىدىغان، يا ئىككىدىن جىق تەرەپنى لازىم تۇتىدىغان پېئىللار. چۈنكى مۇلازەمە، لازىم تۇتۇشۇش لەپزى، بۇ نېمىنى، ئۇ مەنانى، ماھىيەتتىن خارىج بولغان مەنانى، ماھىيەتتىن خارىج بولغان مەنا، ئۇ لەپزىنى، مۇنداق بىر-بىرسى لازىم تۇتۇشۇش، يەنى مۇلازىمەتۇل خارىجىيە. بۇ زېھىندا ئۇنى زېھنىي دېگەن سۆز بىلەن قەيت قىلماي، ئەگەر بۇنى ما يۇلازىمۇھۇ پىززېھنى دېگەن گەپ بىلەن قەيت قىلماي، ما يۇلازىمۇھۇ نېمە، پىل خارىجى دەپ قىلىپ قالسا، چۈنكى مۇلازىمەتۇل خارىجىيە. ئەگەر بۇ مۇلازىمەتۇل پىززېھنى دېمەي، ئەلا ما يۇلازىمۇ پىززېھنى دېمەي، ئەلا ما يۇلازىمۇ پىل خارىج دەپ قىلىپ قالساق، مۇشۇ پىل خارىج دېگەن گەپلەرنىڭ ئۆزى شەرت قىلىنسا، ۋاقىتچۇ، ئۇ لۇزۇمۇل خارىجىسىز دالالەتنىڭكى، ئىلتىزامنىڭ دالالىتى مەۋجۇت بولمىغان بولىدۇ. پىززېھنىنىڭ ئورنىغا پىل خارىج دېيىلىپ قېلىپ قالسا، بۇنى شەرت قىلىپ قېلىپ قالسا، مۇشۇ خارىج نېمە؟ خارىجدا لازىم كەلسە بولىدۇ دېسە، ئۇ دالالەت دېگەن گەپ مەۋجۇت بولمايدۇ ئەسلا. بۇنى مۇتلەق زىتلىقى بار زادى. بۇ پۇتى ساغلام ئادەم بىلەن پۇتى كېسىلىپ كەتكەن ئادەمنىڭ قاراپ باقساق، ئارىسىدا نۇرغۇن پەرق بار. بۇنىڭ ئەسلى بارتى، كېيىن يوق، مانا ھازىر يوق. خارىجدا قاراپ باقساق. بۇ ئىككىسىگە قاراپ باقساق، زىتلىقى بار خارىجدا. ئەمما زېھنىمىزچۇ بىر يەرگە كېلەلەيدۇ، ئەسلى بۇ ئادەمنىڭ پۇتى باركەن دېگەندەك. ئەمما قارىساقمۇ، ئەسلى بۇ ئادەمنىڭ كۆزى يوقكەن، ئەسلى باركەنتۇق. كۆزىدىن ئايرىلىپ كېتىپ قاپتۇ بىچارە دەيمىز، مەسىلەن. بۇ خارىجى پىززېھنىنى دېمەي، ئۇنىڭ ئورنىغا پىل خارىجىنى، مۇلازىمەتۇل خارىجىنى ئەگەر شەرت قىلىنىپ قېلىپ قالسا، ئارىلىقتىكىچۇ، بۇ دالالەت ئىلتىزام دېگەن گەپ، ئۇ شەرتسىز، ئۇنى ئەگەر شەرت قىلىنىپ قېلىپ قالسا، ئۇ شەرتسىزچۇ، مەشرۇتتىن ئىبارەت بۇ ئىلتىزامنىڭكى دالالەت ئىلتىزام مەۋجۇت بولمايدۇ. نېمە ئۈچۈن؟ مەشرۇتنىڭكى مەۋجۇت بولۇشى مەمنۇ، چەكلەنگەن بولغانلىق جەھەتتىن شەرتنىڭ ۋۇجۇدقا چىقىشسىز، شەرت ۋۇجۇدقا چىقماي تۇرۇپ مەشرۇت ۋۇجۇدقا چىقمايدۇ. دېمەك، ئۇ ۋاقىتتا بۇ لازىم باتىلكى، بۇ خارىجدا لازىم كەلسە بولىدۇ دېگەن ئەگەر دالالەت، شۇ لۇزۇمىيەت، لۇزۇمىيەت خارىجدا لازىم كەلسە بولىدۇ دېگەنگە ئوخشاش، بۇ لازىم باتىل بولىدۇ. ئۇ ۋاقىتتا ئۇ مەلزۇممۇ باتىلكى، ئۇ ۋاقىتچۇ بۇ كەلىم نېمە؟ مەلزۇم ھەم باتىل بولىدۇ. نېمە ئۇ؟ نېمىنىڭكى ئەسلى، يەنى لەپزنىڭ ئۆزى. مەلزۇم دېگەنلىكنىڭ ئۆزى، يەنى لەپزنىڭ مەنىسى. ئۇمۇ باتىل بولۇش توغرا كېلىپ قالىدۇ. چۈنكى ئەدەم دېگەن ئەماغا ئوخشاش، ئىككىسى بىر-بىرسى بىلەن خارىج زىتلىقى بار بۇ. ھەرگىز ئەدەم ئەمانى ئۇقتۇرمايدۇ خارىجدا، پەقەت زېھىندە ئۇقتۇرىدۇ. چۈنكى ئەدەم دېگەن ئەماغا ئوخشاش. ئۇقتۇرىدۇ بۇ. نېمىنى ئۇقتۇرىدۇ؟ ئەدەم دېگەن گەپچۇ، ھېلىقى مىلكىيەتنى ئۇقتۇرىدۇ-دە. مىلكىيەتنى ئۇقتۇرغاندەك، ئۇقتۇرغانغا ئوخشاش بولغان، چۈنكى ئەدەم، ئەماغا ئوخشاش بولغان ئەدەم ئۇقتۇرىدۇ، بەسەرگە ئوخشاش مىلكىيەتنى ئۇقتۇرىدۇ. بىر نەرسە يوق دېگەن گەپ ئەسلى بۇ باركەنمۇ دەيمەن. ئەسلى بۇ ئادەم يۈتۈرۈپ قويۇپتۇ، قولىدىن چىقىرىپ قويۇپتۇ دېگەننى ئۇقتۇرىدۇ. خۇددى ئەمامۇ بەسەرنى ئۇقتۇرغاندەك دېدى. ئەسلى بۇ ئادەم كۆزى ساقكەنمۇ دەيمەن. كېيىن مۇنداق بىر ھادىسىلەر مۇنداق بولۇپ قېپتۇ دېگەننى ئۇقتۇرۇش ئۈچۈن بۇ لۇزۇمىيەت زېھىندە بولسا بولىدۇ دەيدۇ. لۇزۇمىيەت ئەمما خارىجچۇ ئەسلا يېقىن كەلمەيدۇ، بىر-بىرسىنىڭ زىتلىقى بار دەيدۇ. چۈنكى ئەدەم دېگەن ئەماغا ئوخشاشتۇر. ئۇقتۇرىدۇ بۇ ئەدەم مىلكىيەتنى ئۇقتۇرىدۇ. خۇددى ئەما بەسەرنى ئۇقتۇرغاندەك ئىلتىزام تەرىقىدە دەيدۇ. چۈنكى ئەما ئۇقتۇرىدۇ بۇ ئادەم، ئەما دېگەن گەپ ئەما. كۆز كۆرمەسلىك دېگەن گەپ ئۇقتۇرىدۇ بۇ. ئەلا يەدۇللۇ ئەلا ئەدەمىل بەسەر، كۆرمەسلىك دېگەننى ئۇقتۇرۇپ قالىدۇ. ئەمما مىن شەنى، ئەسلىدە بىر نەرسىنىڭ قاتارىدىنكى، ئەمما مىن شەنى. ئۇ ئەمانىڭ شەنىدىندۇر. شۇنىڭكى بولغاي بۇ ئەما ئەسلى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ياراتقاندا بەسىر بولۇش ئەسلى بۇ. ئەسلى بۇ كۆز باتى دەيدۇ. ئەسلى ئۇنىڭ شەنى، ئەسلى ھالىتىدە شۇنىڭكى بولغاي بۇ ئەما بەسىر بولۇش بۇ ئەسلى. بۇ شەنى بۇ ئەسلىدە. شۇنداق تۇرغۇلۇقكى، أن بينهما معاندة في الخارج. شۇنداق تۇرغۇلۇقكى، بۇ ئەما بىلەن بەسىر ئارىلىقىچۇ خارىجدا، بۇ ۋەقە ئالەمدە، رېئاللىقتا بىر-بىرسىگىچۇ پېتىشام، مۇئانادەت بار، بىر زىتلىق بار. زېھىندە ئەمەس، خارىجدا زىتلىق بار. شۇڭا بۇ يەردە مۇسەننىپچۇ، بۇ يەردە على ما يلازمه في الذهن دەپ، في الذهن قەيت قىلدى دەيدۇ. في الخارج دېمىدى دېمەكچى. دېيىلمىسۇن، ئانداق بولغان بولسا، بۇ دالالەت، دالالەت تەزەممۇنى ئىكەن، مۇنداق دېيىلمىسۇن. لا يقال هذه الدلالة دلالة تضمنية. بۇنى ئانداق بولغان بولسا، بۇنى، بۇ دالالەت بىلتىزامنى دالالەت تەزەممۇن قاتارىغا كىرگۈزۈۋېتەيلى، دەپمۇ قالماڭ. چۈنكى لأننا نقول العدم مضافا إلى البصر فيكون البصر خارجا عنه. چۈنكى بىز دەيمىز، بىز ئادەم دېگەن، ئەگەر ئۇ بەسەرگە ئىزاپە قىلىنىپ قېلىپ قالسا، بۇ بولىدۇ بەسەر، ئۇ ئادەم نېمىدىن، نېمە بولىدۇ ئۇ ۋاقىتتا؟ ئۇ بەسەردىن خارىج بولۇپ قېلىپ قالىدۇ. ئۇ تاداممۇن دېگەن، ئۇ مەنا مەدلۇلنىڭ خارىجىدىكى نەرسە ئەمەس، ئۆزىنىڭ مەنىسىنىڭ ئىچىدىكى نەرسىنىڭ بىر پارچىسى بولغان بولىدۇ، ئۇ تازاممۇن. ئۇ ۋاقىتتا ئۇ ئادەمنى بىز بەسەر قوشۇپ قويۇپ قويساق، تازاممۇن دېيىش ئۈچۈن، ئادەم دېگەن گەپنى، يەنى ئادەمۇل مۈلكىيە بەسەر دېگەن گەپنىڭ ئۆزىنى، بۇ ئادەمنى كۆزدىن ئايرىلىپ كەتتى، كۆز يوق دېگەن گەپنىڭ ئۆزىنى بۇ بەسەر قوشۇپ قويۇپ قويساق، ئۇ ۋاقىتتا بولغان بولىدۇ، بەسەر ئۇ ئادەمدىن سىرت بىر نەرسە بولۇپ قالىدۇ. سىرت بولىدۇ. ئۇ ئۆزىنىڭ ھەرگىز مەنىسىنىڭ بىر پارچىسى بولمايدۇ. ئۇ تاداممۇن دېيىش ئۈچۈن ئۇ لەپز ئۆزىنىڭ مەنىسىنىڭ بىر پارچىسى، مەنىسىنىڭ بىر پارچىسى نۇقتىغا بولسا تازاممۇن بولىدۇ. مەنىسىنىڭ تامام نۇقتىغا بولسا مۇتابىقەت، مەنانىڭ بىر پارچىسى نۇقتىسى تازاممۇن بولاتتى. بىز بۇ يەردە ئادەم دېگەن گەپنىڭ ئۆزىنى بەسەر قوشساق، بۇ نېمە بولۇپ قالىدۇ؟ بەسەر ئۇ نېمىدىن؟ ئۇ نېمىدىن؟ ئۇ ئەمادىن خارىجدە ئۇ. چىقىش سىرت، باشقا بىر نەرسە. ماھىيەتتىن سىرت بىر نەرسە بولۇپ قالغان بولىدۇ. ماھىيەتنىڭ ئىچىدىكى ئەمەس. ئۇ تازاممۇن دېگەن ماھىيەتنىڭ ئىچىدىكى نەرسىنىڭ بىرسىنى پارچىسىنى ئۇقتۇراتتى. ئۇ ۋەجىدىن بۇنى دالالەت تازاممۇن بولۇشى ھەم مەمنۇ بولىدۇ، دېدى. فيمتنع أن يكون. يەنى فيمتنع كونه دلالة تضمنية دېمەكچى، أن مەسدەرىيە دە پېئىل مۇزارىنى مەسدەر كۆرۈۋاتىدۇ. فيمتنع كونه دلالة تضمن. ئۇنىڭ دالالەت تازاممۇن بولۇشى مەمنۇ، چەكلەنگەن. دالالەت تازاممۇن دېيىلمەيدۇ، دەيدۇ. بۇنىڭغا قاراپ، بۇ دالالەت بىل ئىلتىزامنىچۇ زېھىندە لازىم كېلىدۇ، خارىجدە ئەمەس دېگەن قاراپ، بۇنى دالالەت بىت تاداممۇننىڭ قاتارىغا كىرگۈزسەكمۇ بولىدىغان ئوخشىمامكەن، بوغدەكقۇ دەپ مۇنداق ۋەھىم قىلىپ قالمىسۇن، ھېچقانداق بىر ۋەھىم قىلغۇچى دەيدۇ. بۈگۈنكى دەرسىمىز ئىنشائاللا مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىنىمىز. دەرسىمىزنىڭ داۋامى ئىنشائاللا ئەتە بولغان بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.